بسم الله الرحمن الرحيم سورة سجدة شروع شو سورة سجدة مکہ کے نازل دے دا سورة او دی کی دیر شایتو ندی دری رکو گانی دی ورکی بسم الله الرحمن الرحيم شروع کو مدد دنم دا اللہ پاک سرا برکت دنم دا اللہ پاک سرا مرگرتیا دنم دا اللہ پاک سرا دا سے اللہ پاک چدیر مہربان علوی مہربان دے الف لام میم اللہ خپوئے دے پمانا دے حروفوں اللہ عالم بمرادی تنزیل الكتاب نازلی دل دید کتاب قرآن شریف لا رئی بفی ہی اس دو کہیں شک نشترے دے کہ میں رب العالمین دا رب العالمین دے طرف نہ دے لطول جہانون دا پروردگار دا اڑا خرے ام یقولون افترا آئے دا مشرکان وی دا قرآن نبی علیہ السلام دا زانہ جڑ کرے دے ورطوائنا دا سندہ بل هو الحق من ربکا دا حق سچ دے ٹک دے من ربکا استا دا رب دا طرفا اتنزر قومن دے دا پارا چھتا اویرے پدے سرا تویر قومن اغا قوم ما آتاهم من نذیر چن دے راغل اغیل سوکی عربون کے من قبل کلتا نوڑان دے لغل لهم یا تدون دے پار چی دی پس ملارشی اللہ اللذی خلق السماوات اللہ غزات چی پیدا کا اسمانون والا ارد ازمکا وما بینهما اوس چی دزمکی دا اسمانون منز کی دی فی ستت ایام ان پشپک رد کی ثم استوا بیا قائم شو اللہ پاک دخ پل شان لائق مناسبت سرا على العرش پا عرش باندی مالکم من دونہی من ولی نشتر تاصلا دا اللہ نسوا سوک حمایتی ولا شفیعنا ونسوک سفارشی افلا يتذكر افلا تتذكرون ایت اس خیال نہ کوئی دھیان نہ کوئی یدبر الامر تدبیر کئی اللہ پاک دکار من السماء دا اسمان نا الى الارض ازم کتام ثم یعرج الیہ بیا اللہ پاک دخیجی فی یوم ان پدا سے ورس کے کانا مقدار ہوں چہ دم مقدار و پیمانہ دا غی الف سنت انذر کالا مما تعدون دا کالون چکم تاسو شمارئی ذالک عالم الغیب دا اللہ پاک خبر دے پغے بباندی و شہادت پخکارا العزیز الرحیم زورا والرحم والا دیم الذی آغا اللہ آسن کل شہن خلقہوں چھ خیستے جوڑ کرے دے ہر چیز پخپل بناوٹ کی و بدا خلق الانسانی او شروع کو پیدائش دے انسان من تین اندخٹنا ثم جعل نسلہ بی اوگر زولو دے انسان اولاد من سلالت اندنا چھوڑکلے شوینا ممائن دوبونا مہین سپکی بے قدر اوب ثم سواہو بے ایدہ انسان برابر کو ونفخ فیہی او پوی پوکی کو پدکی من روح ہی ددروہو پوکی وحول پہ انسان کے ددروہو وجعل لکم السماو جھوڑکا اللہ پاکتا سلق و گناہ والابصار اوسترگی والافیدات اوزلو قلیل اما تشکرون دیر کم تاسو شکر کوئیں وقالوا او داخلك ويا اذا ظللنا في الارض ايت كلام غرل منشو بزمك كي يعني خوري ريش ائنا لفي خلق جديد اي من بيو بیا پنوي پیدا وقت کی بیا پیدا کی بل هم بلقاء ربهم كافرون بل کی دید خپل رب پیشے بعد نی منکران دی قل ورتو اي توفاكم ملك الموت روب قبض کی لتا سنا دم مرگ فرختہ الذي وكل بكم كما چ پتہ سو مقرر دا ثم الى ربكم ترجعون بیا بخاص بل رب طرف تتا سرا گردئی ولو ترى اذ المجرمون او اے دا قران مخاطبہ کچری تو گور اغه وقت چ کل دا مجرمان نا کی سور اوسہم تڈسری ولاڑی عند ربهم بل رب طرف تا بل رب مخ تا تڈسری ولاڑی زوڑند سرونا ربنا دی بویا ابصرنا اے زمون رب مون اولی دل پخپل استر گمولی دل و سمعنا پخپل غگون موری دل فرجعنا نمون واپس و گرزو دنیا تا نعمل صالحا چی مونگو کنی کمل انا موقنون زمون یقین اوشو ولو شئنا لا آتینا کل نفس اللہ فرمائی کچر غختے وے ورکڑے بو مونگ ہریو کستا ہدا داغ سملارا ولیکن حق القول منی لیکن ٹھیک شوی دا خبر زمان دا طرفنا ثابت دا خبر زمان دا طرفنا اگر دا خبر دا لام لان نا جہنم چھ ضرور زبڑکو مدو زخ من الجنت دا پیریانونا والناسو دا انسانانونا جمعین دا ٹھولونا فذوقو نو سکی بما نسیتم لقاء یومکم هادا پدی وجہ چھتا سوہی رکڑی و پیشی دا خپل دیو رزین انا نسیناکم یقینا منگم تاسوہیر کئی دخپل رحمتنا وذوقو اوسکی عذاب الخلدی عذاب دا ہمیش گرے بما کنتم تعملون پدی وجہ چکم تا پسبب دا غامل چکم تا سکول دنیا کی انما یؤمنو بی آیاتنا الذین یقینا
ایمان لري زمون په خبرو باندې هغه خلق اذا ذکرو چکل دي ته نصيحت وشي بها زمون د دې خبرو په ذریعه سره خرو ودي پروزي سجدن سجدا کوون کی عاجزي کوون کی وسبحوا او تسبيح بيان بحمد ربهم سره د سنا د رب په لوهم لا يستكبرون او دي تکبر نکاي نهما سجدا مخ ترال الحمدلله باقی پنځه سجدی پاتې دي ګن نهما سجدا دادا بیا رسو یاد کې ان شاء الله کو سجدا تتجافا جنوبهم عن المضاجع الله فرمایي د دې خلقو د دې کمالو خلقو تتجافا لریوسی جنوبهم اڑخنا د دې عن المضاجع د بسترونا دود کې دود زینونا يدعون ربهم رابل خپل رب خوفا ير سرا وطمعا او امید او لالت سرا ومما رزقناهم او داغر زین چې کوم دي تور کړی د ينفقون خرج کوي په لار د الله کې فلا تعلم نفس ما اخفي لهم پس پتا نشتا دے حس کستا سشے پٹشوے دے دویلا من قررت عیونن ددید استر گو دے یا خاونا جزا ام بما کانو یعملون بدلر داغ عملون چکم دی دنیا کی کول افمن کان مؤمنن آیا آگا کس یاغی مسلمان دے ایماندار دے کمن کان فاسقن آیا دے برابر کے دے شد نافرمان سرا لا یستون اللہ وی قرآن وی برابر ندین اما الذين امنوا وعملوا الصالحات اوملون دي وعملوا الصالحات اوملون اكيد دي نيك فلهم جنات الماوى مديد باردي ده هميشه پاتي کی دن کو باغنا نزلا من مسياد بما كانوا يعملون دا غني کو عملون چکم دي دنیا کے کولم واما الذين فسقوا وكسان جنا فرمانوا فماواهم النار دا غيز جهنم دي كلما ارادوا ان يخرجوا منها چکل دی ارادو کی چوزی دو دوزخنا تعیدو فی ها ندی برا الٹکڑنے شی دوزختا وقیل لهم او بویل شدی تزوق عذاب النار پسکی عذاب دا جہنم اللذی اغا جہنم کنتم بھی تکذبون چکم بتا سدر اخجن گنل دنیا کی ولنذیقنهم من العذاب الادنا اللہ فرمائی ضرور ضرور بہو سکو مندویتا عذاب لگ دون العذاب الاکبر ورسد عذاب لوینا لعلهم یرجعون دے دا پارا چدی راو گردی ومن ظلم و سوک دے لوی بے انصاف لوی ظالم یعنی نشت دے لوی ظالم ممن دا اچانا ذکر بی آیات ربی ہی چدتا خود لے کی گیا یا تنا دخپل رب دتا سمجھاو لے کی گیا یا تنا دخپل رب ثم اعرض عنها بیاداغین مخوالین انا من المجرمین منتقمون اللہ فرمائی خام خامنگا دا مجرمانونا بدلا خستن کیو انتقام خستن کیو ولقد آتینا موسی الکتاب تحقیق سراور کڑے دے من موسی علیہ السلام تا کتاب تورات شریف فلا تکن فی مریت من لقائی نت مکے گا پشک کے دا پے ملاقات دا حغنا وجعلنا ہدن و گردول و منگ دا ہدایت لبنی اسرائیل بنی اسرائیل دا پارا وجعلنا منهم ائمتا او جوڑ کڑی منگ پدوی کی پیشواگان امامان یہدون بی امرنا اغیب خلق و تخودل الارزم حکم سرا لما صبرو چکلاغی صبرو کن وکانو بی آیاتنا یوقنون او اغی زمون پا خبرو باندی یقینی کولو ان ربکا ہوئے افسلو بے شکستا رب ہم حقبا عملی فیصلو کی بینہم ددی پمنس کی یوم القیامت پورس دا قیامت فی ما کانو فی ہی اختلفون با خبر کچھ پکم کی دی اختلاف کئیں اولم یهد لهم آیا دیتا پتہ نشتا دیں کم اهلکنا من قبلهم چې سمره هلاک کړي دي موږ د دین اوړان دي من القرون پیړې جماعتنا يمشون في مساكنهم غرزدر را غرزدل پخپل کورونو کې ان في ذلك لآيات يقينا اشتري پدې کې ډېر نه خې د قدرت ډېر نه خې د الله د وحدانيت افلا يسمعون ايدي اورينا اولم يروا ايدي قتلين دي ان نسوق الماء الى الارض الجرز چې يقينا موږ چلو او به زمکی اوار میدان تا فنخرج به زرعا نراوبا سم پدیو بو سر فصلنا تاکل منه انعامهم چخری ددینا ددی ڈنگر وان فسم اودی پخپلم افلا یبصرون ایدی گورینا و یقولون متى هذا الفتح او دی وای چکل بیدا فیصلہ ان کنتم صادقین کچریتا سرشتنی یین قل ورتوای یوم الفتح لا ينفع الذين كفروا ایمانهم اورز د فیصله بهس پکار رانش کافرانو ته ایمان ددی ولا هم ينظرون ان بدی ته مهلت ملاوی کی بیا فعارضان هم نو است دین مخ واړه وا وانتظر انهم منتظرون ته انتظار کو دوی منتظار کو ان کی دین